ڪيئن آيو آهي؟ چي عرش وارو ٿو مٿي توهان کي پاڻ ڏي گهرائي. چي هيء ڪهڙي رات آ؟ چي وصل وصال جي رات آ، معراج عروج جي رات آ، رب جي ذات سان اڄوڪي رات ملاقات ڪرڻ جي اوهان جي لاء رات آ. نارين ۽ نورين جو سردار، خاڪين جو سردار، ماري تڪ. 18,000 مخلوقات جو سردار، عربي محمد ڪريم، ان ڏي جبريل نورين ملائڪن جو سردار ٿو اچي، سائين جن جي پيرن مبارڪن جون تريون مهڪيون ويون. نور مٿي ٿيو ٿي، نور ته ڪجهه ئي ڪونه. گهڻيون جبريل کي گالا. درزن ڏنگ گهڻا ڏوڪا کائيندو آ، ٽوڪرا کير گهڻا ڪلا پيندو آ، سوچ ته ڪر. ملائڪو! نه توهان کائو نه پيئو، آهاهاها، نه پرڻيو نه مڱيو. تعريف ته ڏس رب، نظر ته ڪر. اعتراض وتا ملائڪن ته نه ڪر آدم پيدا، ڇو؟ جي فساد ڪندا، جهيڙا ڪندا، مٿا ڏاريندا. نحن نسبح بحمدک ونقدس لک، تسبيحا ذڪر اذڪار ته اسان به ڪيون ٿا، نٿا ڄاڻو ملائڪو توهان، اني اعلم ما لا تعلمون، توهان نٿا ڄاڻو مان ٿو ڄاڻان. پر ملائڪو مان سان ڳالهايو، توهان نه کائو نه پيئو، نه پرڻيو نه مڱيو، نه گهر واريون نه اولاد، نه گناهه ڪيو. هاڻي مان سان ڳالهايو، هيء غفور رحيم واري صفت مان ڪاڏي ڏيان؟ بخشان ته ڪنهن کي بخشان؟ هي منهنجا ميراهن مندان، گنهگار، خطادار، روئيندا منهنجي در تي ايندا، معافيون ڏئي ڇڏيندومان، جنتي به بڻائيندومان. ڪير آ غفور رحيم؟ پوء ان جي در تي نه اچون. تڏهن ٿو چئي واستغفر الله ان الله غفور رحيم. ڪير آ معافي ڏيڻ وارو؟ وري ٻي جاء تي ٿو چئي قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. الله سائين فرمائي جنهن جي دل گهري اسان رب کي پنهنجو دوست بڻايون، منهنجي نبيء جي تابعداري ڪري گناهه به معاف ڪندومان، پنهنجو دوست به بڻائيندو. وري ٽين آيت ٿو پڙهان جيڪا ڪعبة الله جي سوني دروازي تي سونن اکرن سان لکي پئي آ، نبي عبادي اني انا الغفور الرحيم. هڪ دفعو ڪعبي کي ڏسي آ، چئو انشاء الله. هڪ دفعو نبي جي روضي جو ديدار ڪري آ، هت ڪجهه به ڪونهي. ڇڏي ڏي وڏائي، آڪڙ نه ڪر، اچو، اچو ته مان معافيون ڏيانو. تن تڪ ماري، آسمان زمين جي وچ جي خال جيترا گناهه به چوئي ٿو، انهيء کان ٻيڻا مان وٽ کڻي اچ، ٽيڻا کڻي اچ، ستارن جيڏا گناهه ٿي، واريء جي جبلن جي ڍڳ جيڏا گناهه ٿي، اهي ٿورا ٿي، منهنجي رحمت اڃا گهڻي آ. ايڏا ٻانهي جا گناهه. پوء به مان رب جي رحمت انتظار ٿي ڪري، من موٽي، ملائڪ ٿو موڪليان، هل من مستغفر، هل من مستغفر، هوڪا ٿا ڏين ملائڪ، آهي ڪو معافي وٺڻ وارو، آهي ڪو قرضدار، آهي ڪو بي اولادو، آهي ڪو ظالم جي ظلم جي چڪيء ۾ پيسجي رهيو آ، هٿ کڻي ته مان پرچي پوان. اڃا به رب جي در تي نه ٿو اچي. گناهه به ڪيا آهن، پوء به هن جي رحمت کي انتظار. ملائڪ ٿو چوي، مان کي رب ايڏو علم ڏنو آ ته مان ڏي. آسمان مان مينهن وسندو آ، هڪ هڪ ڪڻي ان جي مان ڳڻي ٻڌائي سگهان. ايترو علم ڏنو اٿئي ملائڪ ٿو چوي. ايڏو علم مان کي ڏنو اٿئي، واريء جي دڙن جا ڍڳ هڪ هڪ داڻو ڳڻي سگهان ٿو، پر اها طاقت مان کي ڪونهي جو رب جي مان رحمت ڳڻي سگهان. لا تقنطوا من رحمت الله ان الله يغفر الذنوب جميعا انه هو الغفور الرحيم. يا اها آيت پڙهي مانء جيڪا ڪعبة الله جي سوني دروازي تي سونن اکرن سان لکي پئي آهي. چئي ٿو، سهڻا نبي، نبوت واري زبان مبارڪ سان اعلان ڪر، منهنجي ٻانهن کي چئو ته منهنجي رحمت مان نااميد نه ٿين. هن جي رحمت انتظار ۾ اڃا تون ڪڌن ڪمن ۾. اکيون پٽ، نور چئو نوڪر آ، عزت آ ته چئو انسان جي آ. ڪنهن جي؟ ها نبي سين صلي الله عليه وسلم جن تڪما ڏي. معراج واري رات منزلون طئي ڪندي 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 وڃي جنت جو سير ڪيو. منهنجي زبان ۾ طاقت ئي ڪونهي جو مان نبيء جي تعريف ڪري سگهان. اچ ته شان سمجهايان انسان جو. اکيون پٽ، هي زيتون، هي ڪيلا، هي باغ، هي پاڻي، هي کير جون نهريون، هي ماکڻ جون نهريون، ڪنهن جي لاء؟ چئو انسان لاء. ڪنهن جي لاء؟ انسان جي لاء، هي ميوا انسان جي لاء، هي پٽ جا وڳا انسان لاء، ولباسهم فيها حرير، هيء جنت مان سينگاري آ ته انسان جي لاء، جبريل نورن ملائڪن جو سردار آهي، ٻاهر ٿي جنت کون بيهه، بلال، ها او بلال، منهنجي محمد جو غلام آهين، هيء جنت حوالي ٿي پيو ماڙين ۾ گهمندو. سڀ ڪجهه انسان لاء. انسان پنهنجي رب نه سڃاتو آ، تباهي پاڻ کي ڏئي ڇڏي. ڪن ڏئي ٻڌ، جاٿي جبرئيل جي منزل جي انتها ٿي ٿئي. ها ها انتها تڪماري، اتئون منهنجي محمد جي منزل جي ابتدا ٿي ٿئي. سائين جن جنت جو سير ڪيو. جبرئيل بيهجي ويو، براق به بيهجي ويو، نٿو هلي جبرئيل اڳي، سائين منهنجي مان ۾ طاقت ناهي، خدا جي تجلي منهنجا پر ساڙي ڇڏيندي، اهو مٿي وڃڻ تو عربي محمد جو شان. اتي ڪير پڄي؟ موسيٰ نبي نه ويو، ٻيا نبي نه ويا، ڪير مٿي ويو؟ ڪير؟ سبحان الذي اسريٰ بعبده، عبد معنيٰ ٻانهو، چئو نبي ٻانها ٿيندا ٿي. سبحان الله ته چئو. جبريل نور ملائڪن جو سردار بيهجي ويو، منهنجو محمد اڃا مٿي، اڃا مٿي، اڃا مٿي، سڀ منزلان طئي ڪريو. پر هي قرآن اڳيان رکيو آ ست آسمان به پار ڪري. اهو ٿيو اسان جو نبي. ها نبين جو به نبي. قل يا ايها الناس.